ادا السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهين ادا؟ شڪر آهي الله جو ادا تون ٻڌاء. شڪر ادا شڪر. ڇا ڏسندو ڪچهري به ڪر نه. ٽڪ ٽوڪ به هلايان ادا. ڪهڙو زمانو اچي ويو آ انسان انسان کان بيزار ٿي ويو آ سڄو ڏينهن ٽڪ ٽوڪ تي موبائل کي دوست بڻائي ڇڏيو اٿن. ٽڪ ٽوڪ ۾ وڏو مزو آ ادا. پڙهائي ۾ مزو ناهي. ادا پڙهائي ۾ سال لڳندا ٽڪ ٽوڪ ۾ هڪ ڏينهن ۾ فيمس ٿي ويو آ. ڪهڙي ڳالهه جي ڪري فيمس ٿي ويو آ. منهنجو اسٽائل ۽ ڊائلاگ ماڻهن کي پسند اچي ويو آ. توکي معزز ماڻهو پسند نه ڪندا، توکي واندا واندا ماڻهو پسند ڪندا. تعليم مڪمل ڪر، پنهنجو مستقبل ٺاهه. ٽڪ ٽاڪ هلائڻ واندن ماڻهن جو ڪم آ. ماء پيء جا خواب تنهنجي مٿان آهن. تون پنهنجو وقت ٽڪ ٽاڪ تي وڃائين ٿو. توکي ٽڪ ٽاڪ فائدو ڪهڙو ڏئي ٿو؟ مون سان ماڻهو ملڻ ايندا آهن، منهنجي عزت ڪندا آهن، مون کي ڪپڙا ڏيندا آهن ۽ مون کي موبائليون ڏيندا آهن. اها عارضي عزت اٿئي. تعليم تاريخ بڻائي ڇڏيندي آهي. ٽڪ ٽاڪ صرف بڪواس آهي. ٽڪ ٽاڪ مذاق شر و شري، فخر تڪبر آهي. قاعدا ئي ته اٿس. اسان جو نئون نسل سمجهي ٿو جيڪو آ ٽڪ ٽاڪ آ بس ٽڪ ٽاڪ تي عمل ڪرن ٿا. ها يار تون صحيح ٿو چئين اڄ کان وٺي مان تعليم ڪندم موبائل نه هلائيندم. شاباس شاباس تعليم وڏي دولت آهي ٽڪ ٽاڪ بڪواس آهي اڄ کان پوء نه هلائيندين. نه ادا نه هلائيندس. الله تنهنجو مدد آ.